ايش هذا؟ اوه سيارة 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 يا ولد، سيارة شباب، نقشت فرجت سيارة. ناخذ هذه السيارة والله لنجيب فيها ال loot الدنيا، نسافر العالم كله بهذه السيارة. بسم الله الرحمن الرحيم، يا رب يا كريم يا رب. سيارة ما فيها فيول، عادي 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 عادي، عندنا جراج، عادي عادي عادي، بنجيب. سكر سكر، لا حد يشوف السيارة بالله، سكر. يا اسمع، بحط القفل عشان لا حد ياخذها، بحط قفلي، عندي قفل ذهبي. okay تمام. تم سيارة تم، easy، يلا بلا بلا easy. الان بدينا ننتقل الى اي مكان نريده يا اخي. صعب كثير شباب انه نحاول نلاقي سيارات في ال server هذول. اهم شيء هذا لا ينفك، ما في باب ثاني لهذا الجراج. اما ما في باب ثاني لهذا الجراج كمان. الجراج ابو باب، هذا جراج ابو باب. let's go let's go let's go. عندي فكرة، عندي فكرة، قسم بالله عندي فكرة. بعبي السيارة easy fuel، من هنا بعبيها. بالله عليك كفو يا ولد، كفو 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 يا اخي، والله كفو. اهم شيء لا حد يجي لهذه المنطقة، لو جاء ما يمدي يسرقني، انا مسكر المكان. هذا في باب، الجراج هذاك في باب، هذا ما في باب، هذا ما شاء الله ما في باب ابدا، صح؟ لا والله ما في. كفو. نسوي fill من هنا، اضغط fill، عبيها الان. كم صار فيها؟ 5 من 5 بنزين. بفك شوي بعبي، بفك بعبي. بالنسبة للبطاريه لا تهتم، البطارية تتعبى انه جالس تسوق السيارة، بس لازم اداه تصليح السيارة. دقيقة بس اشيك السيارة شويتين بس اشوف كم دمها كم. okay بطاريتها كويسة، دمها معدوم، بس الفيول ناقص. easy. سكر سكر وراك، لا تخلي مفتوح، سكر. عبي الان هنا في fill fuel. هاي انت ركبت السيارة مبين، انت حبيبي متحمس نمشي على طول مبين. بعبي فيول بهذه الطريقة الان. 5 من 5. يا الله يا الله يا كريم يا الله. خلاص انت حجزت مقعدك، هذا هو مقعدك تمام، انت حجزت نفسك الان، ابشر. هذا مقعدك وان شاء الله بنروح. بروح بحاول اخذ لفه قبل ما يرجعوا الشباب. okay بروح اشوف لي اذا في. تعبت، سيرفرات طلعني برا، اللعبة بدأت تكرهني. رسمنت الان ولكن وكأني ما رسمنت، خلال ثانيتين راح يطلعني برا من جديد. ما راح اتهنى باللعب، كان ودي ابني قصر، ابني جسر الاحلام مع الشباب، اسوي حركات وامور. ما اقدر اعبي بنزين في سيارتي يا شباب، ما اقدر اعبي بنزين في سيارتي، ما يخلوني، بيطردوني برا ال server. شو اسوي في حياتي انا؟ ايش اسوي؟ راح احاول اطلع استرزق، ما يخليني. من ذا اللي جاء هنا؟ احمد. هلا هلا. ولك هلا احمد، ولك هلا، ولك هلا احمد، هلا احمد ولك هلا حبيبي. اوه بدل اسمع، بسوي شويتين بس. وخر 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 وخر. ما بناطر، ما بناطر. شربت كثير، شربت كثير. لا تناظر لا تناظر لا تناظر. ايوه معلش معلش. ايوه احمد، اشرح لي اخر مرة كيف حشروك في البيت ودعسوك هذوليك الشباب، اشرح لي بالله، اشرح لي. يا زلمة شوف، هي هيك صح؟ هيك شوي. سكر الباب، سكر. شو هذا هيك صح؟ سكر الباب لا واشرح لي. تعال. ايوه ها. هي. ايوه. واحد مرق هيك متت. واحد والله العظيم. بالله عليك مرق هيك ومتت؟ والله العظيم، والله يا رجل العظيم مرق هيك متت. لا لا تضرب، لا تضرب، لا تضرب. اد اصبر اد، بالله عليك يا احمد اصبر. اد بضمك لل squad. اد هلا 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 اد هلا هلا هلا. هاي invite squad. هدي انت ليش معصب؟ طيب هدي انت ليش معصب؟ هدي سوي فيها بطل الان تضربني. انت كان لازم اعطيك تحية الان، خذ هذه كمان تحياتي هي لك. okay ما عليك، ما يصير شيء، ما يصير شيء، لا تضربني لا تضربني، ما بيصير شيء. easy easy، تحت سيطرة تحت سيطرة. انت ما اعطيتك واحدة، تعال هنا تعال، ها تعال خذ هذه كمان واحدة لك. خلاص بس كذا بس كذا بس كذا. هلا هلا اسمع اسمع. لا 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 ليش هذا الثاني نط، كسر رجله، نط من فوق، كسر رجله. خذ bandage، خذ كسر رجل المنوب، تو صار ساعتين نجي للمكان كسر رجله. هاي المنوب اركض. اسحف اسحف، خليك ثاني مرة اسحف. لا خلاص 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 خلاص. لا لا وقف، بموت. هدي هدي خلاص. طيب اسمعوا شباب، يلا نحرك. تعالوا نحرك من، تعالوا. اللي حيصير انه راح اركب السيارة انا، ناخذها شوي نعبيها بنزين من الامام. اركب اركب، حياك مركب، تفضل تفضل. لازم ناخذ القفل على الباب كمان والله. الان باخذ، الان باخذ، اركب بس اركب. ليش بسوي؟ باخذ القفل من الباب بحطه على السيارة هنا. اصبر ما تشتغل، ما فيها فيول. oh sheesh، تبي فيول، تبي فيول كثير. تعالوا نسكر ذا الباب وكل يبحث على شيء، اي شيء عشان يعبي فيه الفيول بالله عليكم. بالقنينه، جيب اي قنينه وعبي فيها القنينه نفسها، جيب اي قنينه وعبي فيها. تبع البيبسي، تبع الكولا، اي شيء اي شيء اي شيء ينفع. شوف القنينه اللي معي عبي فيها واشحن، اي شيء اي شيء، قنينه بس تكون. لا اوه الحمد لله سكرتها والله، كانت طارت السيارة. نجيب repair kit، وفي مكان بناء خرافي صاير هنا، والله لو فينا نبني فيه بيكون حلو. ناخذ بيته ونبني حوالينه. اوه يا المدينة محلاها، مدينة كبيرة كثير هاي. من راح يرفع هذا؟ من حامل الاثقال يرفع هاي؟ ما شاء الله. شو هذا؟ وين راح دارك؟ دارك انت هنا؟ دارك، دارك موجود هنا. تعال نشوف مكان ثاني شباب، ثواني. دارك انت هنا؟ دخل اول خلاص. يا اخي غريب هذا المكان كله ما في شيء. هنا في سيارات ترى، هنا في سيارات، هنا tool box. Oh my، oh shit، 40 مفك، 40 مفك يا احمد، 40 مفك، 40 مفك. تعال تعال شوف بالارض، شوف بالارض، شوف شوف شوف. Oh my God. Oh shit، 40 مفك. لا رجع لي مفكاتي، رجع لي مفكاتي. You have been kicked from the server. طردوك من السيرفر. هذه المرة استقصدونا فيها بالملي. طردوني من السيرفر. حد يشرح لي admin بالله، admin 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 come explain admin admin I love you admin. الله يلعن وجهك يا كي محمود، ما بتضغط على قلبك، لك لو سمحت شغل الاغنية هذيك، هذه هذه هذه. يعطيك العافية، شكرا. احمد رجع القفل، احمد احمد احمد. Admin admin why you kick me admin admin why you kick people admin admin you kicked me twice admin please help me admin I'm starving guys help. احمد محشور بالاعلى. اوه يقول لك والله اسمع يا احمد، يا احمد محشور. اصبر برمي قنبلة، برمي قنبلة، اصبر خليك برمي قنبلة، اصبر. ايه بتسمعني؟ اسمعك اسمع، برمي قنبلة، برمي قنبلة، خليك مكانك. اي طابق انت؟ اي طابق؟ اخر طابق انا هون. ايش فيك ايش فيك ايش فيك؟ ايش صار معك؟ الزومبي ضربني بس. طيب. عادي يعني فيني اركض. طيب حط يد، حط يدك في جيبتك شوي، حط يدك في جيبتك، نزل ال 40 مفكرة، نزلهم شوي، نزلهم. ايوه ايوه nice one، شكرا يعطيك العافية. يلا انا ما جيت عشان اساعدك، جيت عشانهم. Bye. لا تساعدني. مش ولا اساعدك يا حبيبي. كذاب بالله عليك، والله اني احبك يا احمد، والله اني احبك يا احمد، والله اسطورتي يا احمد، يا اسطورتي. وينك انت؟ باي طابق؟ يا احمد يا اسطورتي انت. لا كذاب كذاب يا الكذاب. ببلكك هنا، يلا ببلكك هنا، خلي الزومبي ياكلك اكل، خلي ياكلك اكل هنا. لو راح تنصب علي من هنا، من الطريق، من هنا. تعال سكرت سكرت. لا لا كذاب تدمج. اسمعي ما بتتدمج منها. تعال نسوي تجربة اجتماعية بالله، وقف هنا. تجربة اجتماعية، بوديك في رحلة إلى زحلة. أهم شيء نخز دمك. كم نخز دمك؟ كم دمك؟ كم دمك؟ ما نخز، ارميها علي بالله، ارميها علي. اسمع ريتها براسي، ها براسي headshot براسي. الله لا والله ما تدمجت. دوري دوري، تعال دوري. وين رحت دوري؟ اوف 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 اوف، ولا لا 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 والله لا لا لا. دارك شو هذا اللي وراك؟ ارمي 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 وريني. وجبت لي الشنطة السوداء كمان، والله انك كريم كثير، والله ما اعرف شلون ارد لها لك، والله ما اعرف شلون اردها لك. الشنطة السوداء هي كمان لي. Oh shit. او اسمع اسمع اسمع، والله تعال تعال معي، تعال معي، تعال معي، تعال معي. Yep نصنع قفل، نصنع قفل الان. Yep نصنع الان، نصنع الان، تعال. كفو يا اخي. كم وحدة معك؟ 2 4 6 8 10 12 معك صح؟ وانا معي وانا معي وانا معي كثير، انا معي. Easy، صنعنا GG، فزنا ال game، ربحنا صنعتها. في واحد جاء، في واحد جاء. من ذا من ذا؟ Hello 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 who are you؟ Present yourself. هل انت معنا؟ معنا كيف الاسم الكريم؟ اسكندر؟ شو ملوت بوات الدنيا كلها انت وسبيرات الدنيا كلها، شو هذا يا ولد؟ ذابح واحد بال spear، شوف الدم على ال spear شو مسوي؟ يلا نحن رايحين ندور مكان نبني فيها، خلينا نمشي خلينا نمشي، تعالوا نوقف هنا، تعالوا تعالوا. في نبني هنا شباب، ودي نطلع مع الشباب هنا والله، نروح نقطع الجسر هذا بالسيارة. طيب نقطعها بالسيارة ونروح هنا، ناخذ هذا الطريق ونبني هنا. Okay جينا لهذا المكان، كويس، هذا هو المكان اللي كنا فيه. يلا انا خلصت، ها بنترك هنا السيارة. والله السيارة فيها loot شباب، ها ولا لا تخلي الباب مفتوح بالله، سكروا ها شباب، السيارة مو مغلقة لأن الباب هذا لا تفتحوه ابدا، سكروا دائما، اذا طب واحد ذبحنا راح ياخذ البيت بالكامل، لا تفتحه. يا حبيبي لا تسكره، بدي احط الجازولين يا حبيبي. طب فوت حط الجازولين جوا، طيب تحطه من برا ليش انت؟ لا ال 40 ال 40. سكر سكر سكر، لا تفتح، سكر. بشوا علينا بشوا علينا، والله كنت عارف. واحد وينه؟ Oh my God، جاء من وراي، ما حسيت عليه، جاء من وراي. شفت ايش خبرتكم؟ شو خبرتكم شباب؟ بالله عيدوا عيدوا وكرروا، ضروري نسكر الباب لان اي صوت راح يجون. اتمنى يكون مسكر، بالله عليكم خليه مسكر. كويس اني حطيت كل loot ي شباب، كويس اني حطيت كل loot ي، قسم بالله اني ذكي، حطيت كل loot ي هناك. هزني هز يا رجل، بديت ارقص انا. بديت ارقص من واحد. يا ولد شرحتوا الدنيا كلها فيني. طلع ماخذين كل شيء معي. طلع ناظر. oh shit يا اخي، الله يصطفل فيكم، ايش اقول لكم يعني الان. وهذا toolbox full كمان، رجعنا كل اللي خسرنا. هذول سرقونا وهربوا على طول، شدوا جارث بيل هرب. رح يرجعوا ترى، ها رح يحطوا loot بالبيت ورح يرجعوا والله. لازم ناخذ سيارة ونهرب على طول. لازم نهرب، لازم. او لازم نهرب، لازم نهرب. اسمع، تعال نهرب، تعال نهرب. اخذوا حقيبتنا كلها، اخذوا الحقائب كلها. طب كيف ما معهم حقائب هذا؟ وين راحوا حقائب؟ يلوتوني انا جوا انا. وين حقائبنا؟ طيب انا ما فهمت وين حقائبنا كيف؟ سريع وسكر على نفسك سريع. بالله سريع سريع. كيف هاي حقيبتي موجودة أنا؟ وين حقيبتي؟ nice والله ما أدري وين حقيبتك؟ وينها؟ لا امزح، تعال خذ، تعال والله امزح معك، تعال خذ هذا حقيبتك. ها شوف ال loot اللي معنا جوا هنا، والله كويس ما جابوا هذا ال loot. تدري ايش بسوي الان من الرعب اللي فيني؟ بصنع قفل ثاني بحطه حتى لو احتياط. يا اخي والله هذول غثونا غث، بس يلا ما علينا، ان شاء الله ما يرجعوا لنفس ام المكان وياخذون السيارة، لانه حيعرفوا في سيارة هناك، والله رح يرجعوا الشباب ياخذوا من السيارة. ما في repair kit، انا جالس اقول ما في repair kit، مشكلة كبيرة الان اللي نحن فيها. رح يرجعون ياخذون السيارة 100% بعد ما شافوها، رح ياخذوا السيارة. يا ريت فيني اخذ السيارة يا اخي، بدي repair kit يا اخي، منين اجيب ال car repair kit؟ اتحداك تمشي على هنا مثلي يا احمد، اتحداك تمشي على كده مثلي. ثواني انا بسويها، ان شاء الله ما اموت بس. اتحداك يلا. لا والله مرعب، والله مرعب، ما بسويها لو ايش. لا oh shit، ما اتوقع بيموت. يا الله على المشوار، يا الله يا المشوار. شو هال map الواقع، على اساس نحن مختلفون، لسنا الوحيدون ولكننا الافضل. ابلع ندهن لك ال map الان يا اخي، بزربه ال map هذا. حاسبينه حلو يعني؟ بيض كثير بيض. بس هنا اذا بنينا ايش هون؟ اصبر. اوه لوكي. هنا اذا بنينا يمدينا نطلع، قسم بالله يمدينا، بس لازم كيف إيه. والله يمدينا والله. ذكاء والله ذكاء. والله المرة الماضية ما مداني لأنه ما ايه كان شفتك. شفت؟ إيه هذيك المرة. هذيك ما يمدي، هذيك ما يمدي، بس هذا يمدي. ضغط إيه شوي. بعرف لأنه هذيك صغيرة. yep. ايوه. نبني كذا عليها بعدين نطلع، والله يمدينا والله نطب عليه والله. يلا يلا شو بدها، شو بدها؟ خشب wooden plank، wooden plank، يلا سريع سريع wooden plank. ما معي انا هذا. والله فينا نسرق، هذا الشباك ينفات، ها؟ هذا الشباك ينفات، okay؟ هذا الشباك ينفات، يلا. باقي ستة. وريني. اوه repair kit، لقيت repair kit، كفو اسطورتي وربي اسطورتي. الان بننزل لتحت، مش بنأمن المكان، اذا كويس بنرجع المكان. easy، خليه معك بالله لا تموت انت، ها؟ اذا صار شيء اطلع برا ال game على طول. كفو اسطورتي. في بيت ثاني نفس هذا البيت تحت، يمكن هذا كمان مقفل، الان بنشوف. يلا يا رب يمدينا. طب ما يمديك تطب من هنا؟ اوه كان فينا. لا لسه. اوه طبيت. oh shit، دقيقة بشوف اذا في شيء. اوه طبيت بس ما في شيء، ضبطت الحركة يعني، والله طبيت. اسمع في loot. ما في loot، بس يا اخي طبينا الحركة زبطت. في بيت ثاني تحت ان شاء الله يكون مقفل كمان. ما في loot، قهر والله قهر. ساعة عم نتعذب الله لا يوفقه. عادي مش مشكلة، جربنا شيء easy، اطلع. انا بس كانت حرقة بقلبي اجرب الحركة والله العظيم زبطت. تعال في بيت تحت، تعالوا هناك هذاك السور. في بيت تحت والله. يا رب هذا كمان يكون نفس الشيء، بس يكون في loot على الاقل يا اخي. بالله يا ولد loot. هذا شكله مفتوح واضح. في بئر، كيف في بئر؟ okay GG. شوف اخر الطريق بيتنا الان، بيتنا في اخر الطريق شباب، وربي حماس البيت هذا هنا. يا رب يكون نفس ما انا متخيل في مخي. ايش صار؟ قالوا ناخذ البيت، شو رايك؟ والله كويس. اي بيت هذا؟ ايه لا ابدا مو كويس والله، صدقني مو كويس. لو ايش؟ صغير ما؟ yep صغير ما عليك، بس في اكبر ما عليك. في بنجيب سيارة عليه وبني ادم ما راح يكتشف انه نحن ساكنين هنا، لانه هنا ما في معسكر، ما في ولا اي شيء، المعسكر صاير هنا، بس نحن بيتنا هنا قريب على المعسكر كمان، حلو كثير. Let's go baby. يا الله ما يكون مأخوذ، يا رب ما يكون مأخوذ يا رب. واذا كان مأخوذ نفكه ونخش عليه easy. قصدي ان شاء الله يكون اللي في بقى. منارة هنا طلعت، مو نفس المكان اللي بالي. دقيقة شوي، انا ضعت الان. قهر. المنارة كانت، المنارة yep كان مثل هذا المكان، يمديك تطلع فوق وتراقب الناس من الاعلى اتوقع. والله كانت حلوة، كنت جلدت الناس كلها من بيتك يا اخي. مفتوح، نصف سياراتنا جوا، عاملين لنا نص سور كمان، مسورين لنا اياه كمان شوي. ما مأخوذ البيت، مأخوذ البيت. oh shit مأخوذ البيت. دور دور على ثغرات، دور على ثغرات. كفو، ما في علم هنا. بحاول اشوف ايش هذا القفل. بشوف ايش قفله، بشوف ايش قفله. ليش ممنوع اسرق هذه البيوت؟ طيب ممنوع اسرقها، يقول لي هي ممنوع اسرقها، مع انه معي كل الادوات، ممنوع اسرقها. بس اسمعوا شباب، في فكرة والله نسويها الان. لو اخذنا العلم يمدينا نسوي كل شيء نبيه، بس ما عندنا العلم. لو معنا العلم، والله لو معنا العلم كنا طلعنا على easy. والله اسمع، فكرة حلوة صراحة. شباب شباب، بالله عليكم، اذا في حال في فتحه من الاعلى ولا، عشان ممكن نجيب السيارة بعد شوي عشان ندخل لهذا المكان. اذا في فتحه بس من على حد، بالله راقبوا معي، ما اريد اغلط ونجيب سيارة على الفاضي. يا رب يا كريم، انا وال repair kit تبعي والسيارة اللي تركناها في الجراج، باذن الله الواحد الاحد. تدرون ايش؟ البيت لنا. بسم الله، يلا خش. علم لنا، اوه العلم لنا، let's go، العلم لنا. what the fuck شباب، العلم لنا. والله يا حبيبي، وين حدود العلم؟ show area flag area friendly. بجرب افتح الباب، بجرب افتح الباب. لا لا، مقفل الباب، مقفل الباب، مقفل. بحط لغم، بفجر اللغم الان. امزح. يمدينا نسوي شيء خطير الان. okay شوف، انا ما ودي ال server هذا يمنع ال raid. مو top 53 على ال server، top 53. let's fucking go. oh yeah oh yeah. اما قول لي، oh shit، سيارتنا هذه سيارتنا صح؟ هلا بالشباب. تفضل تفضل حبيبي. الو. سيارتنا هي سيارتنا. لكان لكان. شنطة كبيرة، شو جايب لي؟ جايبين لي شنطة كبيرة كمان. اوه قناصة كبيرة، what. أي أنا شباب شفته، والله هدوا. ما راح اعطي لحية. لا لا. والله العظيم. لا لا يا بس ولد. شوف، يا ولد ال loot. جهزت لك سلاح. كذاب كذاب، وريني وريني وريني. والله الشباب، شو هذا؟ في مع شو اسمه، ارمي تعال. ال bow، ارمي ال bow، خلاص ارميه. شو حبيبي، ارمي حبيبي. رميته. تعال. والله رميته. يا الله السيارة. طب اسمع، شلتوا القفل الذهبي حطيتوه على السيارة ولا لا؟ ليش كذا ما حطيتوه؟ حبيبي تعال، ما يلزم. شو ما يلزم؟ كان في قفل على الجراج، ليش ما شلتوه حطيتوه هنا؟ لا اركب يا اخي، خلصنا. what the fuck، هي مو سيارتنا. دقيقة، هي سيارتنا؟ مو على السيارة، فتحت الباب صارت وصار خلاص، صارت يعني محشور محشور. يلا انت بتركب مكان. لا لا، ما بركب، انا بركب ورا الان. تشوف، سكر الباب، انا اقول لك سكر الباب. دقيقة بس، بحمل ال repair kit بحطه بالسيارة ثواني. وين راح؟ مين سرقه؟ حرامي، تعال هنا يا حرامي، تتعلم انت حرامي. خلي ال repair kit معك، يلا بشوفك الان، خليه معك. حطه بالسيارة بالله، لا نضيعه، هذا مهم كثير. انا بركب ها، بس غض نظر غض نظر. oh shit shit shit، تحتي مي، كله مي تحتي، ليه؟ اسمع اسمع، تعال تعال، قرب السيارة امام، نطلع السيارة، نطلع البيت شوي. قرب السيارة الامام، قرب، لانه ما يمدينا نخش لسه يا اخي، لي ممنوع ال raid. ما يلزم، ما يلزم. الا بالله عليك، بالله عليك، بس شوي قدام، بس شوي قدام، بالله يا احمد، بالله عليك احمد، بالله عليك، وقف هنا، وقف هنا امام، مو هنا مو هنا، شوي ورا. يا ولد وين جبتنا؟ خلاص وقف وقف وقف، خلاص هنا هنا. ايوه. كيف راح تنزل؟ نزل. يا رب يا كريم، يا رحمن يا رحيم، يلا ادعي لي يا اخي. وقفت بأسوأ مكان انت يا احمد. احمد حد يوقف هنا؟ كفو، خلاص خلاص كافي هنا، اقدر اطلع، اقدر اطلع. بسم الله يا رب. ايوه قول لي. اي لا لا، اوه انجرحت انجرحت، ما ادري شلون انجرحت. foot، اوه عندي حدا معه حذاء؟ بالله اعطوني حذاء جديد، انا حذاء عندي foot abrasion. عندك حذاء؟ عندك حذاء؟ مين عنده حذاء جديد؟ اد اد، بالله اعطيني حذاءك، توك مرسم من اد عشان اخسر اغراضي، بموت بموت. حذاءك اد، حذاءك، بالله اشرح حذاءك اد، حذاءك يا ولد، حذاءك. ايوه شكرا، يعطيك العافية ما قصرت. اوه صار يعرج، ليش صرت تعرج؟ والله معلش معلش، ما كنت ادري انك تندمج. اي بيت؟ اي بيت؟ ما عندنا بيت، نبي هذا البيت نحن. وين رايحين؟ احمد مخبي لي مفاجأة؟ لا لا. مخبي لي مفاجأة، بالله عليك قول لي خبي لي مفاجأة، بالله. ترى شوف انا متكي هنا متحمس صنبك يعني، بالله عليك خبرني انه في مفاجأة ورايحين نشوفها. ما في ما في. اكيد ما في يا اخي، ما بيقدروا تاخذني هذا البيت كله طابق واحد وبيض يا اخي، شو اريد اسوي بذاك البيت؟ يا الله يا الله بيض. وين رايحين بعدين بالغابة هنا بنص الطريق؟ وين رايح انت؟ اوه اد ركب معانا، المنو بيد معانا. اوه اح رغبة مامك. انت تستهبل صح؟ اي بيت؟ اي بيت؟ بالله في بيت جديد؟ لا تقول لي هذا بيتنا. لا هذا مو بيتنا، وين؟ هذا كان مبني من شو هاي؟ هذا بيتنا. لا كذاب، هذا بيتنا؟ ولا سارقين ولا شو الوضع؟ بالله يا احمد هذا بيت من؟ دغي شو هذا؟ هذا بيت من يا احمد؟ يا احمد هذا بيت من يا احمد؟ بيتنا؟ كذاب، بالله عليك هذا بيتنا؟ لا كذاب، تكذب كذاب. من متى بنيت كل ذا؟ من وين؟ من متى بنيت؟ خش خش لجوا خش. oh my god what the fuck. هو دمه طايح كمان، والله دمه كمان طايح. اي بسكليت، what the fuck. احمد احمد شو هذا؟ what the fuck. تعال تعال. oh my god. ما ورجيتك، تعال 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 تعال. شو وين وين وين؟ اجيب البسكليت ولا بدون؟ ها لا لا تعال. ها اوه عندنا قارب كمان، شفته من هناك، وعندنا جلسه هناك كمان. damn يا الحركة damn، والله nice. وين المكان هنا؟ shit اريد السيكل، بالله عليك بروح اركب السيكل تبعي. ثواني السيكل السيكل يا ولد السيكل. ما شاء الله ما شاء الله، تف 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 ما شاء الله. لا والله شغالين على نفسكم ها، والله الشباب طيبين، ما توقعت هذه مفاجأة طيبة والله. لسه شو هالمفاجأة هاي؟ لسه ما شفت لسه. كذاب. لا اسمع اسمع، باخذ لفة بالبسكليت بالاول، بالله عليك ثواني ثواني. عشان حبه حبه. يا اخي منين جاب البسكليت؟ منين جبتوه؟ What the fuck؟ انا جبتها. Oh shit. شوف رتبنا، شوف رتبنا على ال squad محمود، شوف رتب. شفت. واستغربت 50 والله، استغربت قلت كيف. اوه كيف اسرع، كيف اسرع؟ حد يعرف؟ لا لازم تطلع لبرا هون، مكان مو بعيد. شوف شناطي. اوه what the fuck، شو كل هذا ال loot يا الله؟ شنطه. كل هاي ال loot اللي بهي صندوق انا جبته. Oh my God يا ال loot. وال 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 بال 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 بال، من وين جايبين هذا ال loot كله؟ من وين؟ شوف السردين، كل هاي السردين انا جبته. سردين؟ وين السردين؟ Oh shit يا الاكل. What the fuck شباب. لا لا لا، ثاني لسه في صندوق، شوف انت ثاني فيه مفكات الدنيا. Farmers، انتوا farmers 1000. شو هذا ال farmers؟ شوف هذا المكتوب عليه اسكندر. شوف اسكندر، شوف. كل واحد كاتب شنطه يا احمد. لا والله انا حاطط النص تبع الاسكندر هدول، انا حاطهم. يلا ده هي هذا اسكندر، بسم الله. Oh shit، شو مخبي؟ تحت، نزل لتحت. اوه ولي القفول، ليش ما تصنعون ذهب وتحطون على كل الابواب هنا؟ والله صعب. ما نحن ما نحسن، انا كنت عم بجمعه لحتى انت تجي. اما ما فيك. والله الشباب يجي منها. لا والله، لا والله الشباب اساطير والله. حبيبي ما عليك ما عليك. شوف انا كم عندي نقاط. YDC واسكندر البيت وجابوا. شوف واحمد انت كمان ما. والله بعيد كثير ها شباب، جيبوا السيارة بعيد كثير. عشان loot ال loot كله لوحدي، عرفته؟ خلي الشباب ورا. انا ادور ريكم يا ولد. يا اخي وصلوا قبل لان اصبر اركض تركض. خليك ورا انت وياه، بلا موت drop يا عيال، باخذ كل شيء لي. وين؟ هذا وين؟ سلم نفسك انت محاصر. يا ربي بسم الله الرحمن الرحيم، لا ينفجر في مخي. دقيقة واحدة بس. واحد، تعالوا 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 سريع، loot. اوه فك بسرعة فك. Oh shit، loot بلا loot سريع. ما عليك، في وقت لا تتوتروا. Craft. يمدي اسمع، بفك على السريع loot. كمان 30 ثانية easy. يمدي بفك ذا. فكيت بلا loot سريع loot. كم في 31 ثانية. ابعد شوي ابعد. مين شال هذا من الارض يا اخي؟ هذا اللي كانت لي، ليش تشيله من الارض؟ ما عليك لا تلبك، لا تتوتر عادي لا تتوتر. Easy ما عليك، easy. تقدر زمان تقدر بعد لازم افك. بعد. No حنموت. ابعد، ما لحقت loot شيء. وش لميت shotgun يا ولد، لويت shotgun. فجر. طلعنا في shotgun يا عيال، طلعنا في shotgun easy. المشكلة انا ولا شباب وخروا، ابعدوا، ما حد يبعد، ولك طماعين loot يلوتون يا اخي، ابعد يا اخي. لا تقرب، لا مو كذا قريب، يا قربت كثير انت كذا. بس هيك هون بس. يلا easy سريع. كم باقي بالله، كم باقي؟ كم؟ 5 دقائق. Easy okay 5 دقائق. يمديني. بسم الله الرحمن الرحيم، بسم الله. يلا هذه الاغنية يا شباب، هذه الرقصة الان يمدي. شوف ال5 دقائق، والله لو بقي دقيقتين يمدي نفكها ب5 دقائق. Easy. يا اخي انا كرفت لنفسي يا اخي، وكرفت لنفسي انا. هذول لي هذول. مو انا ليش طلبتني؟ مو انت بالغلط والله، معلش. اوف شوف مفكاته. ما انا هذا الشيء. Weapon cleaner، كل هذا عشان weapon cleaning. بسرعة سرقوه مني الان. Okay الحمد لله. حرامية والله، حرامية كثير بهذا ال drop شباب، حرامية كثير بهذا ال drop. يفكها لسه قبل ما افتحها يفكها، ما شاء الله يا اخي والله حرامية كثير. اخر مرة اجي معكم drop. راح يطلع فيها كيك الان، كيك اللعب. Oh shit. ما فكها ما فكها من اول مرة. Oh shit، 3 قفول ذهبيات شباب، 3 قفول ذهبي. خلاص خلصنا، let's go. اول شيء يقول لي I need to urinate. Let's go, we urinate, we have the time. بالله لا تزور. اد وقف شوي اد. يلا يلا. من رسمت وط بسم الله. كنت طالع انت برا. طردني. من رسمت؟ oh shit. رحت بعيد. yep yep هذه رقصة. let's go. هذه رقصتي المفضلة. شوف شوف. على الرقص على النغمة. sheesh. يلا لو يبقى اخر ثاني ببقى ارقص نكمل. هذا بعرف شيء ثاني. easy. في وقت في وقت. عشان انا بروح شويتين برجع. okay يلا bye. فك الباب، فك الباب يا النوم، فك الباب، فك الباب يا النوم، فك الباب يا النوم، فك الباب يا النوم، فك الباب رعبتني قسم بالله. oh shit قلبي. oh shit. اوب مات مات مات. لا اصبر، لا تسوي، لا تسوي claim، لا تسوي claim، لا تسوي claim، لا تسوي claim. بس جيب من السياره، جيب السياره الدواء. لا تسمعني، لا تسوي شيء. okay لا تسوي شيء. بنعشك ثواني. كان قريب منها مات، هو اللي مات، هو اللي مات. oh sheesh. اد بالله الاسعافات الاولية بسرعة، صديقنا ميت. روح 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 بالسيارة، روح بالسيارة امام، روح بالسيارة امام، روح روح. مات مات مات. روح امام، روح سريع، روح روح سريع سريع. كفو كفو كفو. شغل الانذار. كفو كفو. جاك جاك. لا الانذار ما عليك ما عليك. جاك جاك. لا تدعسوا، لا تدعسوا بالغلط. وين راح عليه؟ وقف وقف عندك، وقف. يمديني اعيشه. ها انا بنعش، انا بنعش، انا عارف شلون اعيشه. انا عندي والله عندي. مستحيل ما يكون عندك ولا حبه دواء هنا، ولا حبه دواء، ولا دواء. yep انا هذا معي، هذا treat no pills. يبي حبوب، يبي حبوب شباب، لازم حبوب حبوب. ما في حبوب، بس حبوب. هذه حبوب، هذه حبوب. يلا ها يا ولد، ما يبي ينتعش، ما يبي ينتعش. خلاص تزعل مني ولا تزعل مني بالله عليك. حاولنا المستطيع في انقاذك، جبنا سيارة اسعاف، شغلنا الانذارات، ال safety كله كان شغال، الامور كلها كانت طيبة لحد ما فقدت الحياة ورحت. كنت شخص طيب، انسان طيب كثير كنت. صديقنا اسكندر كان يسوق السيارة وكان اسرع منك بألف مرة يا السلحفاة يا البيضة. صديقنا اسكندر كان سريع، كان يسوق يفحط بالمدينة، يروح يمين يروح يسار. انت شو بدك تسوي؟ انت شجرة الان رح نخبط فيها، رح نسوي حادث كلنا حنموت. صديقنا اسكندر راح، انتقل الى رحمة الله. مع الاسف الحياة جدا صعبة في هذه الايام. ما ادري منين متألم، اتألم لانه مات ولا اتألم سرعتك هذا البيض. والله احمد جالس مثل الطالب المؤدب بالفعل، ما شاء الله كذا يصافن في امامه، مركز في الطريق. شو توقف السيارة ليش؟ ليش توقف السيارة؟ اد والله سلاح على نص راسك، اد تسوي خطأ برميك الان. تعال الزبدة شباب، تعال انا بروح البيت الماضي. انا شباب بروح البيت اللي كان هناك وبرجع. ها بس بتأكد من شغله وبرجع. صراحة البيت حلو الى الان، عجبني البيت. يبيله ايش يبيله؟ توسيعة مكان اصلا شوي بس صغيرة. طيب الهدف انه اطلع فوق هنا، بس لازم اذا جيت ابني انا لازم ابني هنا ترى، ها لازم ابني هنا ضروري، او من جهة ثانية احسن بخليها سواء عشان لا حد يشوفني. انا بس ابي اشوف ذا الباب اللي فوق اللي تشوفونه، ذا الباب الرمادي، بس بتاكد ذا الباب مقفل ولا لا، لانه الباقي كله مستحيل ادخل على البيت. انت حط ببالك انا مستحيل ادخل على البيت، بس الباب هذا حارق دمي والله. والله بيت فخم. 10 لازمني 2 بس. والله من جد هذا بالحقيقة الخشب هاي مستحيل حد يحملها كذا، ترى جدا ثقيل الخشب هذا. توك الان مرتاح يا اخي، ارتاح يا اخي. في درجة والله، في درجات. انا لو شفت واحدة بخبرك، انا كمان ما شفت واحدة. nice one هنا، nice one هذا اللي كنت ابيه. هنا ما يمديك تدخل، شفتوا هذه الحركة البيض اللي انا ما احبها. ما عليك. مفتوح مفتوح سلم، مفتوح البيت، مفتوح البيت، في سلم، في سلم يا المنوب. دقيقة مفتوح البيت. oh shit، oh shit، ما في loot، بس مسكرين المكان. اما بس مسكرين المكان يا اخي والله حرام. يمكن بالله عليك يكون في loot، والله ما ادري والله ليش بس تسكر المكان ذا، وذا مفتوح الباب طلع. لا ليش مسكرين ام المكان؟ طيب shit والله بقيت حسرة في قلبنا. وسويناها ودخلنا والله easy يا عمي. بس والله غش والله، شوف كيف كله حديد حاطينه، بحياتك ما راح تفتح له ذا. صار لنا البيت، صار لنا جميل، البيت صار لنا صحيح فاضي. okay الفاضي فاضي، بس تاكد من شيء لانه البيت صار لك، البيت صار لك اصحابه مو سائلين عن ام ذا البيت، البيت صار لك تماما. شوف المنطق، شوف الرؤية مع احلام من هنا، واحد يدرم عليك والله لا تشيله شل من هنا يا حبيبي، خلي واحد يدرم عليك من هنا، خلينا نشوف كيف ما راح شوف cover easy، مثلا تقول للشباب اطلعوا فوق السطح، على طول يطلعون فوق السطح يكفرون، كل يوم احد الساعة 6 بالليل، خش افتح بث من الساعة 6 لين 1 2 3 4 تنام، وما حد يمدي يقرب عليك والله easy. عزيزي انا كنت جاي اجيب 120 مفك واسرق ذا البيت، يعني اذا صرفت مفكاتي والله مشكلة ترى. بعدين هذا الفتح هذا ما يمديك تسكرها، شوف كيف ما مخلوع الفتح هذه. فالبيت هذا عشان هيك تركوه، اما لهذا السبب تركوه. فهمتوا ايش صاير شباب؟ المناوب هذول لا بس حاطين علم، يعني حاطين علم لانه عشان ما حد يطلع. okay اذا ما في علم مستحيل تطلع. لا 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 ما قلت شيء ما قلت شيء. بكسر المنصة yep، بس yep بكسرها المنصه، let's go عشان لا حد يطلع لها destroy. خلاص شفنا البيت ما في شيء، السلام عليكم. okay nice بيت، هذا بيت لنا صار كده. مستحيل ياخذوا العلم من جديد والله، لو ايش ما ياخذوه، لو حتى من الشباك سكرت من الشباك هذا سكرت من ذا الشباك كمان. nice، انا لازم احرص انه اطور هذا الخشب عشان لا يتدمر. قالوا خذها يلبسها عيد ميلادك. معي اثنين flare، معي اثنين flare. اعطينا اعطينا اعطينا، شو الوان؟ كان في اصلا. خذ لك واحد، يلا يلا خذ لك واحد. يلا هي شو ولعت ولعت. يلا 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 تعال تعال تعال. يلا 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 يلا. وين نحطه؟ يلا يلا حطه حطه. تعال هون تعال هون. happy birth. يلا يلا يلا. عيد ميلاد من بس من هذا عيد ميلاده؟ عيد ميلادك عيد ميلادك. عيد ميلادي يلا كفو كفو. oh shit عيد ميلادي عيد ميلاد شباب عيد ميلاد، باكل الكيك هذا باكل شباب. وين الكيك هذا؟ اوه عيد ميلادي. oh shit nice والله. صح صح. على قلبك على قلبك، شكرا شكرا. surprise. oh shit oh shit oh shit. تعال. لا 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 لا، عيد ميلادي عيد ميلادي، حطيت الكيكه في وجهي ليه؟ عيد ميلادي يا حبيبي. يلا الشباب شباب تسمعوني؟ الو انا بطلع برا اللعبة okay؟ تصبحوا على خير. هاي قلبي هاي قلبي على راحتك. نلتقي تمام حبيبي حبيبي. هلا هلا. GG music. يلا سلام GG حبيبي، سلام سلام، تصبحوا على خير. هلا بنام جوا البيت، ها بنام جوا البيت. لا لا انا بنام على تختي. يلا سلامات، ها سلام سلام. والله اساطير الشباب عمي، الشباب عسل والله كلهم عسل. nice.